الیکشن کمیشن ءِ توہین کیس ءَ عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ چار باسکی کمیشن ءَ توہین الیکشن کمیشن ءِ فیصلہ داتگ۔ عمران خان ءِ حاضری ءَ چہ استثنی درخواست رد کتگ۔ زانگ بہ بیت کہ سہیں راہشوناں حاضری ءَ چہ استثنی درخواست داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگی بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ ناقابل ضمانت ءِ وارنٹ شنگ کنگ ءِ فیصلہ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ توہین انت۔ کیس ءِ تاریخ 17 جنوری بوتگ۔ اے رولز ءِ ہلاف ءَ مروچی فیصلہ دیگ بوتگ۔ الیکشن کمیشن باسکانی یک جانبدار فیصلہ انت۔ تیوگیں ملک ءَ سارتی ءِ زور گیش، بلوچستان ءِ 13 ضلعاں الرٹ شنگ۔ اے ضلعاں ہور ءُ کوہانی سرا برفگواری ءِ گمان انت۔ ڈائریکٹر جنرل PDMA ءِ نیمگ ءَ شنگ کتگیں نمدی ءَ گوشگ بوتگ کہ روہ ایرکپتی گواتانی یک ردے 10 جنوری ءَ بلوچستان ءَ داخل بیت، چرشی سبب ءَ موسم ءِ سارت بوگ ءِ ہمراہی ءَ کوہانی سرا ترندیں برفگواری ءِ گمان۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی امور ءُ ایدگہ بنگپانی سرا گپ ءُ تران۔ عرب امارات ءِ صدر ءَ آرمی چیف اگدہ ءِ مراد بات داتگ ءُ پاکستان ءِ مہلوک ءِ واستہ آئی ءِ ذمہ داریانی سرا نیکیں واہش پدر کتگ۔ سعودی عرب ءَ پاکستان ءِ واستہ داتگیں 10 ارب ڈالر ءِ سرمایہ کاری ءَ گیش کنگ ءِ سرا چار ءُ بچار بندات کتگ۔ ہالانی رد ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ پاکستان ءَ سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ گڈنی داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ سرکار ایوک ءَ ملک ءَ استحکام آورت کت نہ کنت، جنجال ءَ درآہگ ءِ واستہ عدلیہ، اسٹیبلشمنٹ ءُ درستیں گل ءَ یکیں پیج ءِ سرا بوگی انت۔ عمران خان ءَ پاکستان ڈیفالٹ بوگ ءِ نزیک ءَ سر کتگ۔ سرکار ءِ مستریں سوبمندی ہمیش انت کہ آئی ءَ ملک ڈیفالٹ بوگ ءَ رکینتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پرویز الہی پنجاب ءِ سروزیر نہ انت، آ ردیں رنگے ءَ اگدہ ءِ سرا نشتگ۔ عمران خان ءَ اعتماد ءِ ووٹ ءِ گپ جنگ ءَ انت، بلے پرویز الہی اعتماد ءِ ووٹ گرگ نہ لوٹیت۔ پنجاب اسمبلی ءَ ایشانی گورا اکثریت نیست۔ اعتماد ءِ ووٹ گرگ ءَ پمیشکا ہب نہ انت۔ پیسرگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ IMF programme ءِ بحال ءَ ڈیفالٹ بوگ ءِ ہترہ کم بیت۔ اے پروگرام ءِ سرجم بوگ ءَ پد IMF ءَ گوں دگہ پروگرامے کنگ کپیت۔ جنیوا کانفرنس ءَ امیت ءَ گیش کمک رستگ، چرشی ءَ چہ IMF ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ آسانی بیت۔ گوں سعودی عرب ءُ چین ءَ نوکیں وامانی سرا گپ بوت کن انت۔ پاکستان ءِ ہار آماچانی بحالی ءِ واستہ جنیوا ءَ میان استمانی کانفرنس ءَ اسلامی ترقیاتی بینک ءِ 4.2 ارب ڈالر ءُ ورلڈ بینک ءَ 2 ارب ڈالر کمک ءِ جار جتگ۔ کانفرنس ءِ بندات ہار ءَ اثرمندیں مردمانی بحالی ءِ واستہ پاکستان ءَ کمک دیگ ءِ گپ ءُ تران بوتگ۔ پاکستان ءَ ہار ءِ تباہی، تاوان، کمک ءُ بحالی ءِ بابت ءَ ویڈیوے ہم پیش دارگ بوتگ۔ سپریم کورٹ ءَ ریلوے ءِ زمینانی لیز ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وام زورگ ءِ معاملہ ءِ سرا سیکرٹری ریلوے ءِ سرا چیف جسٹس برانز گپتگ۔ سیکرٹری ریلوے مظفر رانجھی ءَ گوشتگ کہ ML1 9.8 ارب ڈالر ءِ منصوبہ انت۔ قومی اقتصادی کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءَ منظوری داتگ۔ ML1 منصوبہ ءِ واستہ ارباں کلدار ءِ منظوری داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ملک ءَ وام زور یک حساس معاملہ انت۔ ہرچ مردم ارباں ڈالر وام زوریت ءُ منصوبہ ءِ گپ ءَ کنت۔ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ اشتاپی اپیل ءَ ابید گندم ءِ ہچ کیپ صوبہ ءَ سر نہ بوتگ۔ بلوچستان ءَ گندم ءِ ذخیرہ ہلاس بوگ ءَ پد بحران گیش بوتگ۔ وردن ءُ وراک ءِ وزیر ءَ دو روچ ءَ پیسر بنجاہی سرکار ءُ ایدگہ صوبہاں کمک ءِ دزبندی کتگ۔ تیوگیں ملک ءَ آرت ءِ بحران سنگین بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ کلات ءَ ہم آرت ءِ تنگی۔ 20 سیر آرت ءِ پیلک 2700 کلدار ءُ مزنیں گونی 13500 کلدار ءَ گیش بہا بوگ ءَ انت۔ نوں مہلوک ءِ واستہ دو وہدے نان ءِ ورگ ہم جنجالے جوڑ بوتگ۔ صحبت پور ءَ ہار ءَ 5 ماہ گوستگ، بلے اثر مند انگت ءَ دگانی سرا کپتگ انت۔ ترندیں سارتی ءَ جنجالانی آماچ انت۔ سرکار ءَ ہم وتی وعدہ وفا نہ کتگ۔ سرکار و انتظامیہ مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب انت۔ ترندیں سارتی ءَ مہلوک ءَ کمبل و ایدگہ ہچ وڑیں آسراتی نیست۔ حیدرآباد ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر و پریشان انت۔ وردنی چیزانی گران بوگ ءِ ہمراہی ءَ درمان ءِ نہاداں ہمک روچ گیشی آہانی۔ چرشی سبب ءَ مہلوک اگاں نادراہی بہ گیپت ءَ علاج کت نہ کنت تو مرگ ءِ آماچ بیت۔ شہداد کوٹ ءَ آرت ءِ نہاد آزمان ءَ سریں۔ آرت ءِ تنگی و آرت ءِ نہاد ءِ گیشی ءِ ہلاف ءَ مہلوک ءَ بنجاہی سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ آرت ءِ نہاد ءِ گیشی وتی جاہ ءَ، بلے آرت ءِ جند نہ گواہیت۔ تیوگیں سندھ ءَ آرت نہ گواہیت۔ نیزکاریں مردماں نوں دو وہدے نان رسگ ءَ نہ انت۔ سندھ ءِ بازیں دمگاں آرت ءِ تنگی روچ پہ روچ گیش بوان انت۔ سندھ ءِ گیشتریں دمگاں سیرے آرت 130 و 140 کلدار بہا بوگ ءَ انت۔